السلام علیکم، پل گوشداروکاں، انچوش کہ شما سرپد ئے، ما مدام یک نوکیں ٹاپک یا نوکیں نودربر یا گند و نند کنیں و مرچی مئے دیوان ء ساڑی ایں بلوچی زبان ء یک توتی لسانیں یک کسان سالیں گشندہ ئے کہ آئی ء نام ایں تاج بلوچ۔ تاج بلوچ ما وتی دیوان ء وش اتک کنیں۔ اور مرچی ما تاج بلوچ ء و آئی ء زند ء بارہ و آئی ء ازم ء بارہ لہتیں جست کنیں۔ نوں ما بندات کنیں تاج بلوچ ء ہمے جست کنیں کہ تاج بلوچ تو ما مئے گوشداروک ہمے چیز ء گوش کن کہ تو کجا چہ تعلق دارے اور تو چیچو جماعت وتی تعلیم وانتا، چی حساب ء، ایشاں ما ہم گوش کن۔ منتواراں شمئے واجہانی کہ شما مارا ٹائم دات، مارا عزت دات۔ منی نام تاج بلوچ ایں، منی واجہ کماش نام ماسٹر عبدالحکیم ایں، منی کماش ٹیچر ایں۔ او من میٹرک پاس کتا و انی فرسٹ ایئر آں۔ باز۔ منی ایڈمیشن تربت آں۔ تربت آں۔ انچوش کہ شما اشکو تاج بلوچ انگت دنی کسانیں فرسٹ ایئر یک نودربرے۔ او تو تاج بلوچ ما گوشت کنے کہ تو بلوچی میوزک ء نیمگ ء کجام وھد ء اتکگ ئے اور تو چون اتکے؟ ای پڑا تو چون اتکے سنگنگ ء نیمگ ء؟ بچا انچو موسیقار گوشاں کہ یک پن یا یک شوق یا قدرتی کہ یک شوق یا کہ تو آئی ء وت وتی توکا پیدا کنے۔ او منا و یاد نہ کہ شوق چون اتکا منی توکا۔ او مطلب گڑا ادا چہ ظاہری بی کہ مئے شوق قدرتی بیتگاں۔ او البتہ من دا کہ وتی ہوش اتکگاں، منا سنگنگ ء باز شوق بیتا۔ ہمے پلاسٹک ڈبکاں گوں گڑا ما شتگیں گراؤنڈ ء گیدرنگ کتا سنگتانی گوما ما جتا۔ گڑا ایشی ء چہ رند مطلب منی ناکوزتکے ء دبئی ء چہ منی واسطہ پیانو ء روان دا، کیبورڈ ء، کسانیں کیبورڈ ء ہلکا سا۔ گڑا منا استاد ء سبق دا، مشق دا، ما استاد ء ہمے راہ و راہبند ء شتاں۔ مرچی الحمدللہ ما وانگ شاگردی آں، بلے خیر چیزے حد تک گڑا ما سکت استاد ء چہ۔ تو وتی اسکول ء زمانگ ء، اسکول ء توکا مطلب یک بلائیں وشی کہ اسکول ء وہدا گونڈو وتی ٹیلنٹ ء پیش داراں، سنگنگ بہ بی، ڈانس بہ بی، یا پہ آرٹ ء شیپ ء بہ بی۔ تو اسکول ء زمانگ ء تو اودا گانا جتا، اسکول ء توکا یک ٹیلنٹ شو بوتا، اودا تو گانا وغیرہ جتا یا نہ، سوت جتا یا نہ؟ اسکول ء حوالہ پروگرام بیتگاں، ٹیلنٹ شو بیتگاں یا کہ بزم ادب بیتگاں، مختلف پروگرام بیتگاں۔ گڑا دری اسکول ء کہ بچک اتکگاں، آیاں گوشتا کہ بھئی تاج گوں من نیائیں۔ باقاعدہ اے گپ منی وتی گوشاں اشکتا۔ گڑا اچکر ما گوادر ء ما سئے پروگرام ء شتگیں ڈسٹرکٹ سطح۔ یکے ء ما سیکنڈ پوزیشن بیتگاں، دو ء فرسٹ بیتگاں۔ ڈسٹرکٹ لیول ء۔ ڈسٹرکٹ لیول ء۔ گڑا اچکرے ما شتگ اتیں دومی پروگرام ء، سیم پروگرام ء۔ ہمودا منا ڈی سی صاحب ء سلیکٹ کو کہ کراچی ء آل پاکستان یک پروگرامے بئیگ ء سپاری پارک ء۔ گڑا ترا ما اودا مطلب حصہ دئیں۔ تو ات کنے؟ من گو ٹھیک ایں۔ گڑا سئے چار روچ گوست من اشا فون کو، من اشا لوٹائیں۔ آل پاکستان مطلب ما فرسٹ پوزیشن اتکاں سنگنگ ء حوالہ۔ باز جوان بھئی، یک بلائیں وش بھتی گپے کہ یک کسانیں نودربرے ہما بلوچی کہ آل پاکستان مطلب فرسٹ پوزیشن اتکا۔ اور تاج بلوچ، من ترا ہمے ہم جست کناں کہ تئی پسندیدہ گلکار توکا تا کجام گلکار زیادہ وشتر بوت داں کہ اسٹارٹنگ ء بگر کہ انو کجام گلکار زیادہ دوست بوتا؟ گشندہ و سجی منی سینئر آں، منی قابل احترام آں۔ من سک باز گوشداراں بلوچی گشندہ آں، چہ کلاسیکل گشندہ بہ باں مطلب۔ بلے انوگیں دور ء توکا منا جو دوست بی، سک دوست بی، سریلیں پنکاراں، باز شریں پنکاراں۔ او واب بلوچ، کامران داد منا سک دوست باں۔ واب کامران داد۔ جی ہاں۔ تو ای سنگنگ ء بارہ چی شو کہ وہاب بلوچ انو مطلب سنگنگ چلگ ء یک نوکیں انچو ما گندگ بی، ما اوکے نزاناں، یک نوکیں ٹرینڈ انچو گندگ بی پیداکیں، یک نوکیں رجحان وہاب ء تو تی گانا ء توکا۔ تو چی گوشے، ای ہما کہ گانا ء ہما کہ رجحان وہاب ء تا، ای بایدیں سجیں گلکار ای چیزا فالو بکن ہما کن؟ وشیں چیزے وہاب ء کتا، وہاب بلوچ ء انیگیں کیسٹ کہ کتا، ما گوشداشتا۔ باز جتائیں رنگے، جتائیں میوزک آورتگی توکا۔ منا ہمے گمان بیتا کہ مطلب نوکیں رنگے وتی وہاب بلوچ ء کیسٹ کتا۔ و آؤکیں کیسٹ کامران داد ء یک دو گانا من اشکتا۔ ایشی ء سک باز وتی کیسٹ وش بنائینتا و کیسٹ کئے انشاءاللہ شما گندیتی۔ کیسٹ دنیگا تم گوش نہ داشتا، بلے یک دو گانا من گوش داشتا، باز وش انت۔ ترا تاج بلوچ ہما سوت جنگ ہما کلاسک رنگ ءَ وشتر بی، اگاں انوگی مطلب ماڈرن رنگ ءَ، جیسے ای گٹار انت گونی، مطلب گٹار حساب جیسے اسلام زیمر ای چیزاں دیم انو آرگا انت۔ ترا ہمے چیز مطلب دوستر باں یا پھر تو شما ودی زمان طبلہ بہ باں، دمبورگ بہ باں، آ تو زیادہ مطلب دوستر باں؟ بچار انیگے دور توکا، انیگے دور توکا گیشتر و گوشداراں ہمے کلاسیکلاں گوشداراں، ہاں۔ ادا ادا۔ او تئی جست اش انت کہ ترا کجام میوزک وش بی؟ کجام میوزک وش بی؟ منا برل دوئیں میوزک وش باں، منی بلوچیت ءَ ظاہر کن۔ ہاں۔ او اے منی وتی جند ءَ منا مزاک ءَ اے میوزک ءَ کہ من استعمال کناں یا کہ کلاسیکل ایں، ہاں۔ کلاسیکل ءَ من استعمال کناں، منا سک باز وش بی او سک، او من محنت ہم کلاسیکل سرا سک باز کتا او کنگا ہم۔ کلاسیکل سرا۔ نوں تاج بلوچ، ما ہمے چیز ءَ باز مئے کسانیں نودربر ہستیں، آ ہم اے چیز ءَ کوشش کناں کہ ما گانا بجنیں، باز نے گٹ چو منی وڑا کمو گڑبڑیں۔ نوں شما مطلب ایشی چی ریاض گوشنتی؟ جی۔ شما کجام ٹیما وتی ریاض کنے، صوبا کنے، شپا کنے، کجام ٹیما ریاض کنے زیادہ تر شما؟ ریاض، ریہرسل چونے آ استاد گوشاں کہ صوبا، صوبا مالا اناواری ءَ۔ ہاں۔ شریں ریاض چونے وہ یک شریں چیزے، محنت یک شریں چیزے۔ ہاں۔ محنت کاں، انیگی من پنکاراں گندگا آں، انیگی پنکاراں گندگا آں، کیسٹ پیداک ہم گوشدارگا نہ۔ ہاں۔ ما وت یک شاگردی آں۔ جی۔ ما وت ہچ نہ زاناں، بلے منی گوں ریکویسٹ ہم ایشاں ہمیشیں کہ مطلب گیشا چہ گیش بسکاں، ہاں۔ بسکاں ہرچ حوالہ ءَ چہ میوزک بہ بی، ردم بہ بی، یا گٹار بہ بی، یا کہ باجا بہ بی، چون ءَ تمبیرگ یا سرود بہ بی، ہاں۔ مطلب آئی ءَ صحیح معنی ءَ بسکاں۔ او برداشت المی ایں۔ برداشت۔ اے قوم برداشت کنگی ایں۔ برداشت کنگی ایں۔ نوں تاج بلوچ، دگہ ہم یک کسانیں من جستے کناں کہ یک سوشل ایشو اے، مطلب چاگردی ایشو اے۔ مئے معاشرہ توکا باز جاگہ ہما کہ ازمکار ہستاں، آ عزت دیگ نہ بوگا ایں۔ ایشی وجوہات تو چی گوشے؟ باز جاگہ گلکار وتی کمزوری باں یا پھر مئے چاگرد انچیں چاگردے کہ ایشاں آ وڑ عزت دیگا نہ ایں کہ آ دیگ بہ بیت ایں۔ انچو کہ باز ما چہ کیس لت دیستگا کہ اے برداشت مطلب قابل نہ، ہچ ہچ وڑا۔ تو اے چیز چی گوشے وقتی؟ آؤ۔ ادا گشندہ ہچ قصور نہ ایں۔ آؤ۔ بچا گشندہ کہ تو کارے آ پروگرام ءَ گانا جنگا بی، راست۔ تو آئی ڈسٹرب کنے، آ مجبور ایں ترا گوشی کہ منا ڈسٹرب مکن۔ ظاہر۔ منا شما ہما کار آورتا، ما ہما کارا کنگا، صحیح معنی کنگا، منا ڈسٹرب مکن۔ ہاں۔ گڑا البتہ مئے عوام پامیدہ ایں، عوام اے بلوچ قوم یک باز وشیں قوم اے۔ راست۔ مطلب گوشداری مردم عزت ہم دا۔ ہاں۔ تو کہ اے جست کنگے لہتیں کیس بیتگاں۔ ہاں۔ برل ما وشاں اے وڑ چیز مباں۔ باید مباں۔ تاج بلوچ ءَ گوں ما وشیں گند ءُ نندے کو۔ نوں تاج بلوچ ءَ ہمے ریکویسٹ کناں، تو مئے گوشداروکاں ہما کہ نوک باندیں، مطلب گلکاری شوقیں، تو آ مطلب چی سوج دیگ لوٹے؟ آ مئے گوشداروکاں۔ منا لہتے مردم ءَ سوال کتا کہ بھی تو چیا چو مارکیٹ تا اتکگے؟ ما خیر آوڑے چی نہ آں، گشندہ نہ آں، بلے من ہمیشہ کہ گنداں منی دلشی گانے بگوش نا۔ ہاں۔ من باز ہمے جست کتا کسانیں گشندہ ہیں۔ خاص کر کہ من اچ کسر بیتگاں۔ ہاں۔ جست کتگے کہ یا کہ منی مطلب ہمسرو بیتگاں، من جست کتگے کہ تو چتو مطلب اے فیلڈ ءَ اتکگے، اے وڑ تو جنگا ہے نا۔ ہاں۔ گوشتا تو اے جستا کنگا ہے، اے جست شریں جستے، اے محنت ہیں۔ ما کہ آواد کلب ءَ شتگاں، منی کماش ءَ من نہ اشتا۔ نہ اشتا۔ ما منی ہیال ءَ یک سالے پورے ٹپکائی شتگاں کلب ءَ۔ ہاں۔ ٹپکائی شتگاں کلب ءَ، نہ من باجا بیتا، من استاد ءَ باجا داتا، منی استاد ءِ نام استاد زویب سید ایں، منی قابل احترام، منی وتی ایں۔ ہاں۔ گڑا استاد ءَ من باز سپورٹ کتا، وی استاد ءِ مطلب راہ ءُ راہبند ءَ استاد ءَ باز من متاثر آں۔ استاد زویب ءَ چہ من باز متاثر آں۔ گڑا ہمے وجہ ءَ ما شپ نہ چارتا، روچ نہ چارتا، محنت کتا۔ او انی و انگہ ما کمزور ایں، کنگا نہ ایں، بلے بہرحال ما کتا و انگہ کنیں بھی انشاءاللہ۔ باز جوان۔ تئی لک لک منت وار کہ تو منت وار۔ حد ءَ نوں ما انچوش کہ تاج بلوچ گوں دیوان بو، دیوان توکا شما ہمے چیز فہمت کہ یک چیزے بندات کنگ سک باز گران ایں، آئی تو بازیں مشکلات کن۔ نوں ای مشکلاتاں چی بز یک جاگہ ہستیں، آئی گوشاں کامیابی، آئی گوشاں سکسس۔ نوں آئی واسطہ اسٹارٹنگ باز تکلیف کنگ لوٹی۔ شما لک لک منت وار، سلامت۔